سلام زخبركم تخاتلتنا كما يصنعكم امبار كسنا الساعه زينا حيسلكم متيرلخو مجمرتا غنا رستاتو تشاجبيتن حبرتسبنان بتغرنيا سرح مهزو هو تودي ب1 مليون بر غزيايو ودوم كابچوا زوصو ኢትዮጵያዊ አቦ መምህር ዝብሉን ካልኦትን ዜናታትን ሒዝናልኩም መጽና ኣለና ሰናይ ምክትታል تشاجبيتن حبرتسبنان بتغرنيا سرح مهزو حبريتا بازيو قلت فلتات من الوات ابزك على نفلتات ود سب زدارك سب سرحو بالحن فلتاتنا ابز مصلو زلو مدرخ ابيناي درجه نقعد نهلو زبل حتو خلعل بحرياويو ابز اوانزي من العالم ازرار ابو خوينو بزعبا زلو سب سرحو بالحي تشاجبيتي انتي نفلت سلامتاي خاص عقن دزي اكات عزخون زلو ربحو دو غداتو يعزز زخونه سب تكنولوجي انترنت نصنحو متسار يكون فلتاتنا معبلهم زي كيد معرم عرزي زخيد زلو معبالم سوغام كصقمو خمس خلي زغمت بي بي سي ابزعبا زب متكور كفلاي تولد برهان استبهل خيلا زعود زخون إرترا وزرار يقولوا إذا بالحزي بتقدرنا خمس سرح المكبر عيالة أبستفل عليها قرات نبرو مياوين بب من قدمنا لنا رسم زعرتات يقبروا خمس لو أبستفل عليه أجت عم تتكلم جزء حميم عاد خاب فلاي تولد مدهني فلاي أب ليليت بانك لندن كم سوفتوير إنجينير سرح كم حجم سبصوتو قانقوا تقدرنا أب جوجل كأتوز جبرة حجر ما بتقدرنا سرح تشات جي بي تي نابهز بخقرب أمشي بشاب زركب مياويو نسو نسب سرحه بالحق قلصن كله بالحي ولكوا بزح قلال صنت هلو بحفش جنت ابكباي بخزلو بعينك تعذيب كوي كاب حلف زنبر ديو كاب تحموت زلو بمسمع وي من حساس كتستوعلن كلخايو يبل بغندو زلو شجرات يكون ابكبابي خاخ كاتم زخلو نغرات افلو طيبكا وسانيتات محلاف مخانو يرد بالحي بيركا جبت نغر ايكونن نتي ابسب زركب بايولوجيكال انبلو اب ماشين كاتن كله دما ماشين انتليجنس وي سب سرحو بالحي نبلو بمبال يرد السب سرحو بالحي ابز حلف عمتيو نخلو تطقام تخفيتو اب هلال 2022 جمره تشات جي بي تي اب حدا سمون ل 1 مليون تطقمت خمس نبرو ونا نتخبانا اوبن اي اي اب توان غليص نيرو ازي انبلو زلنا سب سرحو بالحي ابز غزيسي كل عينات حتوتات ببقعه ملاس يركب كمو ናይ ባዕሉ ጥቅምታት አሉታዊ ጎድንታት ድማ ኣለዎ ምክንያቱ ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ምንጭ ሓበሬታ ምዃኑ ዘይተዓደነ ፍልጠት ድማ መሚዩ መሃቡ ብዓይኒ ቁጠባን ግዜና ሳልጦ ዕዮታትን ብእወታ ይርአ ብኻልእ መዳይ እቲ ዝህቦ ሓበሬታ ኣብ ኢንተርኔት ተኸዚኑ ኣብ ፀንሐ ዳታ ወይ ምንጭ ኣዋህሉ ዝህበካ ብምዃኑ ምናልባት እቲ ሓበሬታ 100% ቁኑዕ ወይ ሓቂ ዘይክኸውን ይኽእል እዩ ብዘይከውን ኣብ ኢንተርኔት ብዙሕ ዓይነት ሓበሬታ ብምህላው ባህልን ክብርታትን ሕብረተሰብና ዘይቅበሎ ወይ እውን ፅዩፍ ዝኾነ ትሕዝቶ እውን ከቕርበልካ ከም ዝኽእል ክፍላይ የዘኻኽር ብዙሕ ሰብ እንትምርታዊ ይኹን ዝተፈላለዩ ሓበሬታን ምዕራር ንጎግል ኢንሳይክሎፒዲያ ዝኣመሰሉ መኽዘን ሓበሬታ ክጥቀም ከም ዝጸንሐ ዝፍለጥ እዩ እዚ ሓድሽ ሰብ ስርሖ ብልሓኸ እንታይ ፍልይነቱ ክፍላይ ብዛዕባ እዚ እንከረድእ እቲ ፍልልይ ኣብ ኢንሳይክሎፒዲያ ጎግል ሰርች ወዘተ ዝኾኑ ሕቶታት ምስ እትሓትት ዝተፈላለዩ ምንጭታት ይዘቕርበልካ ካብኡ ንስኻ ኢኻ ዘድልየካ ሓበሬታ ናብ ነፍሲ ወከፍ ምንጪ ኣቲኻ ብምንባብ ዘድልየካ ተወስድ ይብል ወሲኹ ቻት ጂፒቲ ግን ንኹሉ እቲ ምንጭታት ዝህቦ حبريتا بمرأي زي عمل سيزيايا نتحطو بقعتي بمبال صميقون قرطون حبريتا يبكا بمبال يرد لكعنت حبريتا خا تشات جي بي تي بحفشا كل زهو حبريتا كاب انترنت لزوسد زعباتي حتى خا اقل حبريتا مزهرلو وي كاب حدا خلتا زي بزح منجتات مزخون وي ون اتاتيو صن حبريتا غوغوي مزخون نعخون كاب وسيد خبكا تخدلو يلو كفلا يرد مخنياتو نسو زرخبو حبريتاتات نماي ازيو قلطف مخانو زي كحد كان تخونه نسز فتره حبريتا جن يلن يبل بتوسخي صفف ملس المركب اقدمو اتحطو قرطو كخون تخيلو ابتدل ملس زقنع حبريتا امركب وسان مخانو اتبع المويا يبره بزلو عم بالحي باهزاو قماريتات تستني حتى يكون كودين مزحتات اعقابي ان كنت زي كونه نالباش زي نتصر ነገር مستعذب كاب صاحب كاملاش دقيمكا ازمالت انتايو كتبلو ወይ مستصن حكا فلطت منصر رتعو حساب كتوسد يكاليو بمبال كأطقاقم يرد تشات جي بي تي تمهارو بزي አጋባቢ ይጥቀሙሉን ንስርዓተ ምስትምሃር አፈተና አውዲقዎ ከም ዘሎን ካብቲ ዝቀርብ ዘሎ ስክፍታታት እዩ ክፍላይ ኣብዚ ግዜሲ ማዕረና ዩኒቨርሲቲ ተምሃሮ ፈተናኦም ብኡ ይምልሱ ኣለው ኢሉ ምጥቃስ ዝሕጅ ዘሎ خلای ቅዳሕ ቨርሽን ብምዃኑ ኣብ ቀረባ መጻኢ ብስተዓጻጽፍ ከም ዝምዕብል ኣይጠራጠርኒ ብምባል እዩ እቲ ተኽእሎና ዓበይና ሰፍሓን ክኸይድ ምዃኑ ገሊጹ ኣብ ተምሃሮ ዝፈጥሮ ኣሉታዊ ጽልዋ ብርግጽ ኣዝዩ ኣስጋዩ ምናልባሽ ሕጂ እኳ እንተዘይኮነ أزينا معبل أبز خدو الأوان سبات نت بيولوجياوي بالحم حديقهم أبتي سب سرحونا تسجعوا سلاز خدو درجات محسابنا تفا خيديو يبل نجرات أبكن دبعل خد سرحو نت ماشين سرح بلاي تبلوس لزلخة مودات هيوتنا بت ماشين كمر راح سجعت يقدلز كوينجن أب زمن زين أب أفتجنا بتحب مهلاو زجبر يلن
ምባል ክፍላይ ነቲ ዘሎ ሰብ ስርሖ ብልሒ ኣብ ረብሓና ከነውዕሎ ከም ዝግባእ ይተሓሳስብ ነቲ ዘይትፈልጦ ነቲ ዝፀንሐካ ከዓ መደንፍዕን መማዕበልን ክትገብሮ ይከኣል እዩ ይብል መንፅር ረብሓ ሕብረተሰብና እንክግምገም ክፍላይ ChatGPT ወይ ሰብ ስርሖ ብልሒ ብዙሕ ረብሓታት ስለ ዘለዎ ንሕብረተሰብና ጠቃሚ እዩ ዝብል ርእይቶ ከም ዘለዎ የቐምጥ ምክንያቱ ብመጠን እትንረኽቦ ሓበሬታ ኩላትና ፍልጠት ብምዕጣቕ ንኣወንታዊ ነገር ምስ እንጥቀመሉ ከም ማሕበረሰብ ክሳብ ክንድምንታይ ተረባሕትን ኣድማዕትን ክንከውን ከም ንኽእል ኣቃሊልካ ዝረአ ኣይኮነን ይብል ተኾነ ኩሉ ንጽቡቕ ጥራይ ክጥቀመሉ እዩ ክንብል ስለዘይንኽእል ድማ ሃሲያው ኣብ ግምት ከኣትኹ ከም ዘለዎ የዘኻኽር ብቋንቋ ትግርኛ ኣብ ኢንተርኔት ዝጸንሐ ምንጪ ውሱን ክኸውን ስለ ዝኽእል ምስ ምምጻእ ChatGPT ብዝተዓጻጸፈ ተጠቃሚነቱን ስለ ዝበዝሕ ንምዕባሉን ምህታሙን እውን ዓቢ ተራ ኣለዎ برجت سب سرحة بالحين زي تعدنا تقمتات كوانت اللو شغلة ألبونات كيسعب عب شغلة تفتير اللوم راحت بروبوت يغل ماشين كعمو من تجميرهم مليونات سبات عدل سرح كسوني خو اليوم قال سب مويا نتعودون نزع جزء لهم كيارات تكنولوجي مسوان اندستريا وسوراي مساس الوام إذا عمل كيتو كفلاي حكيو بزح عينات سرح كغيرن كله بزح مياتاتون كابتق موز آخوني بزح مستيزلو زخيد حدث سرحون كتاعتاتو يبنبال أنا جن كم سب انتا يزبل استقال متن جزاء رأسنا أم معبال مستجزي زخيت مرتزات أب مسادن كنسن في بنان كبل مخري الجز بعال جوجلون بزح نزعت مرتزات يقول له بتوسخي يا أي سرحو بزحت نتعمل لما ملكاتون سلازلو جزاء رأسها مستمع بالفات من اللاي عبتم زمت أسر راحت ولا در مخان كم زكال يزخاخر هو تودي بحد مليون بر كذا يوم ودم كابتشوا زوجو إثيوبياوي أبو ممهر أن نلاقي مكريا ل4 عامات ممهر كوينو أبزجل كلا له هوتو 1 مليون بر كخفل استجدد له فتنا أقاتمو أيفلتن بقى ما بر كخفل كابز جمر له ناي ممهرنت مويا بحفشة زحلفوا 4 عامات نابيتو زاتوا متن دموز تدمرون 1 مليون كبتصح يخل ديو ركزنا يكونن أما جمرت السنة نايز عامات جن زي حسب زي تسبين كنتات هوت بخر ودون مدحن 1 مليون بر كخفل تحديتو أب كل الأمحار زوا ممرأ جام أب تركب كتم أمانئيل زنبر تروتن يا ممهر أنلي هو تودي كابتم جويتي ب1 مليون بر جزئيو يبل أتجويا سبات بعتقد تجويا مزبل زينة أبس وانزي لمدنا هنا يمتزعلهم أتفتسامي أبستفل عليه خبابتات إثيوبيا بترجع مزجات مسجات كوين يركب كاب جامنا بأديس أبا زوسد من جدي استفل عليه زعنات حيزو زملالة سلم عند مسمريو أبز مسمر نلقى العسرت عمد كسر حسني هلا عسرت شو عدت سنة خلتشن إسران سلستنجن كم قدمين برن بعتقد سلستعكت أم من جدي تعرفون أبراهام قدم 10 عدت سنة خلتشن إسران سلستن كابت توليد زعبيل لهم برا جام كتم أمانئيل مستبجسة أفتشة حديرو وقحت خباب ساعة شدشته قعزو قد سلا نسون بسأتون أب كل الأرمية أب تركب كتما فتشة استو سنة الحقات مستوعزو على ديرو أبستبها لبوتا زي تسبي ونجر أقات أمام عتقات على 3 مكاين دو أبيلهم يفتش نبروم عبجبهم زنبرة جنزبن موبايلن دما منتلوهم مبزحت يوم تخونتات بزرفاز فتسمي مسيلوهم نيرو تم عتقات كن بتزمن تلو نجر عاقبون متم مرحت مكاينن تحقاقستهم من تشاويهم نابتشاكا وسدوهم مدلاي جنزب كاب كتما أديس أبا 260 كيلومتر حقوا أبزركب كبابن استفدت سمت شوية بزحت مرحت مكاين تحقاقستهم من حالات ندزو سدا أكل كساب لومي أي ترخبن نسرح كاب جزوز وات أبراهامن كالوت المستجويو مكاينهم أوسن سرقا قريفهم بتبنجات عجبهم بحيلين أبجاقا خاتويهم تقديدهم أبراهام أبستجوي اللؤوان سلكز دولا اللو عدل مسرخبا أقدمو نابتقوت إروزا سرحوز نبرواناتي مكينا ينيرو شعو بعتقات كم استجوي تم عتقات نخفتحو 1 مليون بر كم زداليون مكينة أول دوكاب زبالة اللو خيدوخ وستان حبرو سدر أبراهام فلاي دما أبو ممهر أنلي بزعبات شوية ودوم السمعة زي السمعة خابسال سي أكل نبران وتبخر ودو ستجوي أبو سلك دويلون ودو خرخبوكو أنت فتنا كسامر اللوغن أي كالا ودو كاب شوية خفنو انتخوينو 1 مليون بر خفل كم زلو مستسمعة نعوون سدرون نابدالها متزأتوا كونا كابتن النوح وان زغلغل المويا ممهرنت ابز عمت زي بطروتا استسنعبت ممهر انلي يترف 1 مليون بر كلوس ننابروز غون توسخ دغوماون كابت استعاغه تودو يزغبل نيرو اتجويا خلته معلت مسكونو سوني 19 سنه 2023 مجمرا غزي مسودو بتليفون كم استراخبو يزارب زغبرو نغر سلازي نبرني كساب سولس بچنكت كحسبن كستنتنن قني زبالت طروتنيا ممهر سولس جن غربابتو زخالو بغنزب بمحكاس زي كالو دما زلق حسب نمد لاي كم زوفرو يقلص هوتنا بعل حدارن اب حد قول عن زخونه طواري ودو ب1 مليون بر كم زي قمت ززارب ممهر انلي نودو كابتم جهوز حزو چويتين مدحنا
ናብ ከቢድ ዕዳ ልቃሕ ክኣቱ ወሰነ ነበርቲ ከተማ ኣማኑኤል ዝኾኑን መበጆ ገንዘብ ዝተሓተቱን ወዲ መምህር ኣንለይ ዝርከቦም 7 ሰባት ኣብ ኢድቶም ጨወይቲ ብምውዳቖም እታ ከተማ ኣብ ከቢድ ድባብ ሓዘን ክትቀኒ ተገደደት እቶም ጨወይቲ ንገሊኦም 500,000 ብር ንገሊኦም ድማ 1 ሚልዮን ብር ብምሕታቶም ኣባላት ቤተሰብ እቶም ግዳያት ኣብ ጽርግያታት ነጸላ ዘርጊሖም ገንዘብ ናብ ምትእኽኻብ ወፈሩ ኣካላት ሕጊ ናብቲ ጉዳይ ኢዶም ቅድሚ ምሕዋሶም ነቲ ዕጡቃት ዝሓተትዎ ገንዘብ ብምኽፋል ዝተፈትሑ ሰባት ከም ዘለዉ ምስምዑን መዓልታት ምስ ተቆጽሮን ንወዱ ከይስእኖ ዝሰግአ መምህር ኣንለይ ንኣዝማዱን ፈተውቱን ምልማን ቀጸለ ካብቲ ዝተሓተተ ገንዘብ ብጃ 100,000 ብር ጥራይ ብምርካቡ እቲ ዝተረፈት 900,000 ብር ህይወት ወዱ ንምድሓን ካብ ሰባት ብልቓሕ ዝኣተወ ዕዳዩ ጎረባብተይ ካብ ውላድካ ዝዓቢ ነገር የብልካን ገዛኻ ሸጥቃውን እንተኾነ ክትከፍሎ ኢኻ ብምባል ክሳብ ሓሙስ ኣብ ዝነበረ ግዜ 1 ሚልዮን ብር ኣኪቦም መሊኦም ለይ ይብል ቀፂሉ ንመምህር ኣንለይ ብድሆ ዝኾነ ጉዳይ እቲ ገንዘብ ከመይ ጌርካዩ ናብቶም ጨወይቲ ዝበጽሕ ዝብል ነበረ ነቲ ገንዘብ ብባንክ ኣቢሎም ክቕበልዎ ድማ ሓተቱ ግን ከኣቶም ጨወይቲ ነዚ ክቕበሉ ኣይከኣሉን ነቲ ገንዘብ ብኣካል ክቕበልዎ ከም ዝደልዩ ብጽኑዕ ነገርዎ ኣብ ጥቓቲ ኣብርሃም ዝተጨወሉ ጉርቦ ግራቻ ኣብ ዝበሃል ከም ዝቕበልዋ ድማ ሓበርዎ 1 ሚልዮን ብር ኣብ ዘንቢል ኣማራጺ ዘይነበሮ መምህር ኣንለይ ብሰናይ ምትሕባር ጎረባብቱን ካብ ልቓሕ ዝተኣከበ 1 ሚልዮን ብር ተሰኪሙ በኽሪ ወዱ ካብ ጭውያ ሓራ ንምውፃእ ናብ ገርበ ጉራቻ ተጓዓዘ በኽሪ ወዲ መምህር ኣንለይ ዝኾነ ኣብርሃም ሓደ ካብቶም ዝሕማቕ ዕድል ዘጋጠሞም ሰባት እዩ በዓል ሓዳርን መራሕ መኪናን ኮይኑ ናብኡ ዝመርሕ ኣብርሃም ካብ ዝስራሕ ብዝረኸቦ ኣታዊኡ ሓዳሩን ጥረተኛታት ስድሩኡን ዘመሓድር ወደይ ካብ ዝጭወ ልክዕ ኣብ ሰሙኑ ቀዳም ነቲ 1 ሚልዮን ብር ኣብ ዘንቢል ተሰኪመ ናብ ዘይፈልጦ ቦታ ኸይደ ይብል ኣብ ገርበ ጉራቻ ምስ በጽሐ ድማ ቋንቋ ዘተርግመሉ ሰብ ቆፂሩ ነቲ ገንዘብ ተሰኪሙ ካብታ ከተማ ኣስታት 7 ኪሎ ሜትር ርሒቑ ናብ ዝርከብ ቦታ ከደ ኣብቲ ቦታ ምስ በጽሐ ሓደ ሰብኣይ ክስበዮ ጸንሐ ነቲ ጅሆ ዝሓዘ ሰብኣይ ምስ ደወለሉ ነቲ ገንዘብ ዝቕበል ሰብ ንሱ ምዃኑ ሓበሮ እዚ ኩሉ ክሳብ ዝኸውን ግን ክሳብ ሕጂ ወዱ ኣበይ ከም ዘሎ ኣይፈልጥን ነይሩ ነቲ ገንዘብ ምስ ረከበ ወዱ ቀልጢፉ ክፍታሕ ተስፋ ገይሩ ነይሩ እቲ ሰብኣይ ዝሃቦ መልሲ ግን ዝያዳ ስጋኣት ዝፈጥር ነበረ እቲ ገንዘብ ፈቲሕና ኣረኪብናዮ ድሕሪና 7 ሰዓታት ጉዕዞ እቲ ገንዘብ ናብቶም ቀንዲ ጨወይቲ ይበጽሕ ብድሕሪኡ እቲ ገንዘብ ተቆፂሩ ሙሉእ ምዃኑ ምስ ተረጋገጸ ክንነግረካ ኢና ኢሎም ኣፋንዮምኒ ይብል መምህር ኣንለይ ንሱ ይኹን ስድራቶም ካልኦት ጅሆ ዝተታሕዙ ሰባት ምስቶም ጨወይቲ ብዛዕባ ዘለዎም ርክብ ይኹን ዝሕተትዎ ዝነበሩ ገንዘብ ናብ ኣካላት ጸጥታ ክሕብሩ ኣይመረጹን ናይዚ ቀንዲ ምኽንያት ድማ ፖሊስ ናብቲ ጉዳይ ኢዱውን ተሓዊሱ ጅሆ ዝተታሕዙ ሰባት በቶም ዕጡቃት ክቕተሉ ስለ ዝኽእሉ እዩ ነቲ ገንዘብ ተቐቢሎም ፈቒድና ምስ ረጋገጽና ጽባሕ ደዊልና ክነፍልጠካ ኢና ኢሎም ምስ ኣፋነዎ እታ ለይቲ ኣዝያ ከባድ ኮይና ሓለፈት ኣብ ጽባሕ እታ ክፍሊት ዝፈጸመሉ ዕለት ዝነበረት መዓልቲ ከዓ ንመምህር ኣንለይ ዝያዳ ውጥረት ዝመልኣ ነይራ ክሳብ ደው ኢሎም ዝነግሩኒ ኣብቲ ዓራት ዝሓዝኩሉ ቦታ ኮፍ ኢለና በኸኹ መግቢ ከይበላዕኩ ክሳብ ሰዓት 8 ናይ ለይቲ ጸኒሐ ክብል ብዛዕባ እታ ኣዝያ ዘጨነቐቶ ለይቲ ይዝክር ንጽባሒቱ ወዱ ዝፍታሓላ መዓልቲ እያ ንግሆ ከም ዝፍታሕ እዩ ተነጊርዎ እንተኾነ ናብቲ ጅሆ ዝተታሕዘሉ ቦታ ንምብጻሕ 7 ሰዓታት ብእግሪ ክጓዓዝ ግድን ነይርዎ ስለዚ እንተወሓደ ክሳብ ሰዓት 1 ድሕሪ ቀትሪ ክጽበ ነበሮ ዋላ እኳ እታ መዓልቲ እንተነውሐት ኣብ መወዳእታ ግን ወዱ ተፈቲሑ ብኣካል ክረኽቦ በቃ ህይወቱ ብ1 ሚልዮን ብር ዝገዛእኽዎ ወደይ ናይቲ ነዊሕ ርሕቀት ዝተጓዓዘ ጫምኡ ተበታቲኹ እግሩ ሓቢጡ ምስ ረኣኽዎ ዳግማይ ንብዓተይ ክቋጻጸሮ ኣይከኣልኩን ደቂ ዓዲ ክሳብ ዝግረሙ ኣምሪ ረበኸኹ ይብል መጻኢ ስጋኣት ኣብ ዞባ ምብራቕ ጎጃም ኣብ እትርከብ ከተማ ኣማኑኤል ጥራሕ 7 ሰባት ምስ ወዲ መምህር ኣንለይ ተጨወዮም ነይሮም እቲ መምህር ከም ዝበሎ እቶም ጨወቲ ዝተፈላለዩ ጉጅለታት እዮም ስለዝኾነ እቶም ጉጅለታት ነቲ ጅሆ ዝተታሕዙ ሰባት ሓራ ንምውፃእ ዝሓትዎ መጠን ገንዘብ ይፈላለዩ ንኣብነት እቶም ብኻልኦት ተጨወዩ ካልኦት 6 ነበርቲ እታ ከተማ 500,000 ብር እዮም ተሓቲቶም እቲ ንወዱን ካልኦት 21 ሰባት ዝጨወዩ ዕጡቃት ግን ካብ ነፍሲ ወከፎም 1 ሚልዮን ብር ሓቲቶም መምህር ኣንለይ መንበሪ ገዛ ሸይጡ ክኸፍል ብምውሳን ናብቲ ብሓገዝ ዝረኸቦ 100,000 ብር ናይ ልቓሕ 900,000 ብር ወሲኹ ንወዱ ب1 ሚልዮን ብር ኣፍቲሕዎ ኣሎ ዘይተመለሰ ሕቶታት ግን ኣሎ መንግስትን ሕግን ኣብ ዘለዎ ሃገር ኮይና ነቲ ዘጋጠመና ብከምዚ ኣገባብ ፈትሕና ያለና ቀፂሉኸ ውላደይ ዳግመይ ከም ዘይጭወ እንታይ ውሕስነት ኣለኒ ስራሕ ደው ኣብል ከይብሎ ዓቕሚ የብለይን እቲ ዓበየ ስክፍታይ ብዛዕባ መጻኢዩ ይብል ብዛዕባቲ ኣብ ልዕሊ ወዲ መምህር ኣንለይ ዝርከቦም መራሕቲ መካይንን ተሓጋገዝትን ዝተፈጸመ ጭውያ ከምኡውን ካልኦት ብዙሓት ዝተሓተትዎ ገንዘብ መበጆ ከፊሎም ዝተፈትሕሉ ተደጋጋሚ ጭውያታት ብወገን መንግስቲ ዛጊት ዝተባሃለ ነገር የለን
مباركس خبركم تعزبتنا نلوم عن تحزنا يزمت أنا زينا أزي نيرو سلامك تالكم أزينا إنا نمسجن سلام